صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے پھولن گلشن آقا دے اے پھولن گلشن آقا دے مدحت کر تو سب کے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے چار نشان عظمت دے درہن چارے جنت دے اے چار نشان عظمت دے درہن چارے جنت دے اے چار نشان عظمت دے درہن چارے جنت دے جے طلب ہے تینو جنت دی جے طلب ہے تینو جنت دی گل من لے چاراں دے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے پھولن گلشن آقا دے اے پھولن گلشن آقا دے مدحت کر تو سب کے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی بہو پیارا عمر امیرے آقا جی دا وزیرے بہو پیارا عمر امیرے آقا جی دا وزیرے بہو پیارا عمر امیرے آقا جی دا وزیرے ڈتا این اسلامی دنیا کو ڈتا این اسلامی دنیا کو اللہ ان سے راضی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے پھولن گلشن آقا دے اے پھولن گلشن آقا دے مدحت کر تو سب کے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق علی کا یارانہ جان دا سارا زمانہ صدیق علی کا یارانہ جان دا سارا زمانہ صدیق علی کا یارانہ جان دا سارا زمانہ صدیق خلافت میں اول صدیق خلافت میں اول ہے چوتھا پیر علی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے پھولن گلشن آقا دے اے پھولن گلشن آقا دے مدحت کر تو سب کے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی عثمان دماد نبی عثمان عثمان غنی عثمان دماد نبی عثمان عثمان غنی عثمان دماد نبی عثمان عثمان غنی میرے آقا جی دا دیوانہ میرے آقا جی دا دیوانہ میرے آقا جی دا دیوانہ حاضر نورین سخی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اے پھولن گلشن آقا دے اے پھولن گلشن آقا دے مدحت کر تو سب کے صدیق عمر عثمان و علی ہن چارے یار گلاب کلی اصحاب دا رتبہ اعلیٰ ہوا راضی اللہ تعالی اصحاب دا رتبہ اعلیٰ ہوا راضی اللہ تعالی اصحاب دا رتبہ اعلیٰ ہوا راضی اللہ تعالی
ارشاد غلامی میں ہر دم، ارشاد غلامی میں ہر دم، سب آل صحاب نبی، صدیق عمر عثمان و علی، ان چارے یار گلاب کلی، صدیق عمر عثمان و علی، ان چارے یار گلاب کلی۔ اے پھولن گلشن آقا دے، اے پھولن گلشن آقا دے، مدحت کر تو سب کی، صدیق عمر عثمان و علی، ان چارے یار گلاب کلی، صدیق عمر عثمان و علی، ان چارے یار گلاب کلی۔